ادا؟ ہاں۔ من ترا یک جستے کناں۔ ہاں۔ شما پیسرا چی سر گد ششتا؟ انی صابن پاؤڈر سر شما گد شودے؟ وقتاں پاؤڈر صابن بیتا نہ بیتا، شما چطور گد ششتا، سر ششتا، جان ششتا؟ بلے ما وقتا مئے آ بیتا چاتاں، ما چاتاں آپ کشتا ہو۔ چات بیتگاں، دول و شیماز بیتگاں، ما آپ کشتا، ما شتگیں جنگلا بیتا، کوہلو میسک۔ ما گوشیں میسک، میسک و کوہلو بیتگاں۔ ما زرتگاں تیچ، نگنانی تیچ بیتگاں، ما زرتگاں۔ ما ہمے کوہلوانی چیرا چو اے کتگاں لمبانیگا، لٹکے زرتا ما کوہلو شیپتگاں۔ شیپتا، شیپتا برتا، اے کتگاں، نائی پاتاں کتگاں، اے کتگاں۔ اے کتگاں سئے روچا، سئے روچا آ دیما شتگیں، داں ہمے کوہلو پیستگاں۔ پیستگاں، ما تگرد پک کتا، تگردکانی سرا کتگاں۔ چو پندتگاں، پندتگاں نائے ڈولا۔ نی درتا چو چانگل چانگل کتگاں، صابن ڈولا دست دلا کتگاں، چو ٹپتگاں، ٹپتگاں، ہچکیں پتنکے چاہ نہ کتگاں۔ پتنے چاہ نہ کتگاں، اے کتگاں، ہوشینتگاں، سئے روچا ما ہوشینتگاں۔ ہشک بیتگاں، نی ہمے ما زرتگاں، برتگاں میتگا، ما جنگلا شیپتگاں، اڈ کتگاں، پدا برتگاں میتگا، ما کتگاں دانچوپا، کمو چکتگاں، لوہیگاں آ مان کتا، کنڈی نہ بیتا۔ کنڈی، بالدی، چشیں چیز ہچ نہ بیتا، لوہیگ بیتگاں۔ لوہیگاں توکا مینتگاں، پدا ہمے آپ زرتگاں، کتگاں گد ما وانگانی سرا، چاتانی سرا وانگ بیتگاں، وانگانی سرا کتگاں۔ ہمے آپ چنگ جتا پر اتکگاں، چنگ جتا پر اتکگاں، ہمے پر رچگا گوں پدا گپتا، انچکیں دارے بیتا، ہنی ہمے شمے بیٹاں چیا، ہمیشاں شمے زیر بولان چی کنے، ہنچے بیتگاں۔ ہمیشانی سرا ما گد وتی ٹپتگاں، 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 چلے در اتکگاں۔ چلے در اتکگاں، سرانی شودگے مئے ہمے بیتگاں۔ و گدان شودگے مئے ہمے بیتگاں، جانان شودگے، سرانی تیلانی بدل مئے بیتگاں، مادگانی روگن سپائیں، سپائیں روگن بیتگاں۔ چکی موٹ ما مان کتگاں، مئے ماتاں گراستگاں، لہڑ داتگاں، پدا سرد کتگاں، ما وتی سران جتگاں، مشتگاں، مئے تیلانی بدل بیتگاں۔ ما دگہ تیل و دگہ پاؤڈر و دگہ صابون و دگہ شمپو مپو چشیں ما کسا نہ جتا وہدا ہو۔ بلے نہ ما سری دردے زانتا، نہ ما چمانی آپ و دگہ موتی و سیاہی دیتا، نہ کہ مئے مید و مرگوراں کچگ و ہارشتے زرتا، بوٹے مان بیتا پیرینانیگا، بلے دگہ کہ چکانیگا ملگور اودا ای بیتگاں۔ کجا ملگور بیتگاں؟ اے ڈولا مئے سار مید مئے ہچ ڈولا نہ مئے چماں گپتا، نہ مئے چم پنگا دگہ ڈاکری و دگہ آپریشنی بیتگاں، نہ مہلوکی بی و کئے سرا گپتا۔ او انی وڑ وڑیں شمپو تیل جنے، انی وڑ وڑیں کار کنے، انگا۔ شمپو در کئے، تیل در کئے، صابن در کئے، اے شریں۔ مہلوک گی مشی چماں کوریں۔ ہاں۔ مشی میدا اللائیں، مشی سرانی درد، سرانی درد ہماہیں گندتر بی۔ پیسرا ما نہ سری دردے مئے پیرینا زانتا، نہ بیبلیں کیسر و دگہ بیماری زانتا، وراک مئے بیتگا سہرو، پژو، گراپات، ماش، ملکی نیامات۔ ما چوشی بیماری نیتا و نزانتا مئے پیرینا۔ دانکہ مئے پیرین مرتگاں۔ نی ما اے چک و چوری ما کستریں کہ پاد اتکگیں، نی ما ہمشی چماں کوریں۔ ہاں۔ او کیسر ہمشیں، ٹی بی ہمشیں۔ چمانی کوری ہمیشہ ہرچ بیماری بلک پیشین، میدہ، شکر، اے دگہ آ دگہ پیسرا آ سپائیں ورگ بیتگا، کس اچی بیماری نہ گپتا۔ ہاں۔ نی چا کہ اے وراکاں، نی مہلوک بچار دروہ ہمے وڑا سڑانیں و ہرچی نشہان، ہرچی ہمے گسڑ مسڑانی ورگا مہلوک درو میران روانیں۔ ہاں، بالکل، ہاں۔ ما ہمے ڈولا ہمچو بیتگیں۔ ما وتی سنا عمر مئے پیرینا ہمے وڑیا گوازینتا، جنگل پہ جنگل بیتگیں، گوک بیتا، پس بیتا، ہشتے۔ ہشت ڈاچی دوشتگاں بلاہیں روداں رود پر کتا، نا پندتا وارتا، سورویں نگن پندتا وارتا۔ اللہ پاکا کسا چشیں جان بیماری نہ داتا۔ سپائیں چیزانی سرا ہو۔ مئے ہمے بیتگ ہمچو۔